يا بنتي وش هالكلام اللي تقولينه، والله ماني عليك غريب المرة. إن كان هذا الغرام اللي تسمينه، مالي ورا سكته مسعى ولا جرة. اللي على بالك ودك تسوينه، روحي وسويه لمعتك ولا مشره. الضيقة اللي بصدري ما لها عينه، أسبابها واجدة وحلولها مرة. الوقت مرخي على صدري سكاكينه، واصحابي اقربهم اللي شح في بره. ماني راضي والردى من بيني وبينه، ابعد من الساحل الشرقي عن الحرة. اقف على شانهم والعائلة هنا، مثلك حيلان في وقفتها الحرة. أخذ لي العساها تبطي سنينه، لا شمر بساعده وارها على الكرة. حاجة هذا الحاجة وزمان نصينه، الباب ما سكره والبوك ما صاره. ربعه والاجناب الأكبر شي حسينه، يوم الردي لو نخاها أبوه ما ساره. مر المشاكل إلى كثرة ما هي بزينة، تدوي دماغ لابن آدم لينها تضره. دخلت في عالم ثرت براكينه، ومن القرادة من طاحت الجرة. بلشت بن أمسي الأغبر وهالحين، وخايف من الغد لا يبليني بشره. رحمك رحمك يا اللي ما غفت عينه، راحتي وقتي على علباي مفتره.